دراہبات ءِ شرپداریں چاروکاں، وش اتکے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت Standardization and Orthography in Balochi Language۔ ماں اپسالا یونیورسٹی ءَ بانک کارینا جہانی ءِ پی ایچ ڈی ءِ تھیسز ءِ سرا کسانیں چمشانکے۔ نبشتہ ءُ خیال واجہ منصور بلوچ ئیگاں۔ نبشتہ کنت کہ گوں بانک کارینا جہانی ءَ ما اولی برا ہما وہدی دچار کپتگ اتاں کہ آ کراچی ءَ پہ ہمے پٹ ءُ پول ءَ اتکگ ات ءُ دومی رندا ما ہما وہدی پہ گدارے ءَ گپ جتگ ات کہ منا اے شرپی داتگ ات۔ منی نازانتیں زانت ءَ اے کار کہ بانک ءَ وتی کوپگاں زرتگ ات، باز گران ءُ نازرکیں کارے ات۔ اے کار دو رنگ ءَ کنگ بیت۔ یکے وَ ہما رنگ ءَ کہ گیشتر نام درآورتگیں زبان زانتی کناں، بزاں اوتاگے ءَ بند بنت ءُ وتی دل ءِ مئیل ءِ سرا پیسرا سرجمیں وساچیں ہیال ءَ پہ دگراں رد ءُ بند دیاں۔ یکی ءُ تپاکی ءِ پنت ءُ نصیحت، راجی پرشت ءُ پروش ءِ ترس ءُ بیم ءَ گوں گر ءُ گاپ ءَ ہواری ءَ دگرانی سرا لڈگ ءِ کوشست ءَ کننت۔ ءُ دومی ہما رنگ ءَ کہ کار ءِ جند ءِ لوٹ ءُ پکار انت۔ اولی وڑ پہ نام ءُ نام ءِ درآرگ ءَ ءُ دومی پہ ستک ءُ دل زانت ءِ توجیل ءُ راستی ءِ شوہاز ءَ۔ پدا چرے دوئیں وڑاں وڑی ءِ گچین کنگ وت گوں پٹ ءُ پول کنوک ءِ جند ءِ تب ءُ مئیل ءَ کار داری۔ منی خیال ءَ شرپداریں گہار ءَ گوں وتی کار ءَ سکیں حب ءُ واہگ ءُ مئیلے بیتگ کہ آئی ءَ دیرسریں راہے جتگ ءُ دلسیاہی کشتگ۔ کودکیں چککی دل سرا بستگ، شہر شہر، میتگ میتگ ءُ دمک ءُ دری گولتگ۔ ظاہر انت کہ پہ زانت ءِ زانگ ءُ پہ راستی ءِ شوہاز ءَ وہدے زانتکاریں یا منی وڑیں نازانتکاریں مردمے اے وڑیں کارے کہ بنگیج کن، تہ ہما کار ءِ بابت ءَ آئی ءِ وتی جند ءِ خیال ءُ لیکہ ہما کار ءِ سرا وتی نقشہ ءَ رند انت۔ بلے چو کہ شرپداریں بانک ءِ اولی ءُ مستریں مراد کہ چہ کتاب ءِ نام ءَ ظاہر بی، چہ بلوچی زبان ءُ لبزانک ءَ یک تپاک ءُ منتگیں نویسگی ءِ وڑ ءُ رہبندے ءَ پہ پٹ ءُ پول بیتگ۔ آئی ءَ داں وتی وس ءُ واک ءَ داں حدے ءَ شنگ بیتگیں ہر تاک، روتاک، ماہتاک، تاکبند ءُ دگہ وانگی کہ دست کپتگ انت، چمے چارتگ انتی ءُ یک گشتے ءَ ونتگ انتی۔ بلوچی گشوکیں ہنداں تر ءُ تابی کتہ ءُ مہلوکی وتی کار ءُ دزگٹیاں گلائیشی ءَ دیستگ انت۔ پہ زبان ءُ لبزانک ءِ دیمروی ءَ جہدکاریں دوستاں گوں گند ءُ گداری کتگ۔ پیسرا بیتگیں پٹ ءُ پولی کاراں رہدربری ءُ کمکی ہم زرتگ ءُ بلوچی زبان ءِ نامداریں کلمکار ءُ زانتکاراں سوج ءُ شئوری ہم گپتگ۔ چد ءُ پد نی گوں سکیں ہیالداری ءُ بے رو ءُ ریایا وتی گونڈیں بلے جہلانکیں ءُ دریں خیالی درشان کتگ انت کہ اچ گوستگیں پٹ ءُ پولی کاراں پلگارتر ءُ کمے دیماتر ءُ گوں راستی ءَ ہمدپ ءُ نزیکتر انت۔ کتاب ءِ درستی 268 تاکدیم انت ءُ پنچ در انت ءُ ہر درے بازیں درونت ءُ بنگیجی ءِ بہرے۔ ہر بنگپ ءُ درونت ءِ پہ المی لوٹ ءُ آسری ءِ رسگ ءَ جہلانکیں چکاسی ءَ پد در ساچگ ءُ سازگ بیتگ انت۔ اچ وانوکاں مزنیں اوپار ءُ بیچارے لوٹاں۔ اگاں اے کتاب پہ وتی لوٹ ءُ گزر ءَ سرجم ءُ برجم ءُ گڈی وانگی یے نہ انت، بلے ہرچی کہ آئی ءَ دیستگ ءُ ونتگ، اشکتگ ءُ مارتہ ءُ آئی ءِ زانت ءُ زانگ ءَ چکاستہ گوں نزانتی ءَ گونڈیں گال یا کسانیں گپے ءَ درشان کتگ انت۔ بلے جہلانکیں ءُ مزنیں خیالی ظاہر کتہ، چو کہ حاکم ءِ حاکمی، سرکار ءِ مخلوق ءِ محکومی، وت مہ وتاں گلائیگ ءِ گر ءُ چیل ءُ ہند ءِ زور ءُ زوراکی، جند ءِ خیال امبازی، ناسرپدیں زانت ءُ جاگہ جاگہے زانت ءِ ناسرپدی ءَ کدی کدی بانک پہ گیش بچار ءُ پگر ءَ ہم دلسیاہ کتگ۔ بلے کار ءِ دزگری ءَ پشومان نہ بیتہ، اوپاری کشتہ۔ جاگہے جاگہے کشک ءُ دو کشکی کشتہ ءُ جاگہ جاگہے ہمگواز ءُ ڈالچاری ہم کتگ انت۔ ایوکا وتی لوٹ ءُ مراد ءِ مرواردی کتارینتگ ءُ کماتگ انت۔ البت مردمے یک ءُ دو کمے گلاتگ انت، زاناں المی زانتگ، بلے آسرا گڈگال سائنسی سرپدیں ءُ آزادیں ہیالے ءِ سرشونا انت کہ بانکیں گہار ءِ شری، سرپدی، شرپداری ءُ مزنی ءَ ظاہر کناں۔ بانک ءِ نزا بلوچانی تہا وتی حقانی گرگا پہ مزنیں ہدوناکی ءَ ظاہر بی۔ آ وت مہ وتا مزنیں ناتپاکی سگت نہ کناں۔ سترک ءِ زبان ءُ گالوار ءُ نویسگ ءِ وڑ ءُ رہبندی ءَ وتا چہ دگرا شرتر ءُ مستر لیکاں، بلے چم ظاہر ءَ وتا اے وڑیں گپاں چہ پہریزاں۔ اے باز نازرکیں جیڑھے ءُ ہر ہما ہنداں کہ گوں سیاست ءَ ہمگرنچ ءُ گوں دگہ قوماں چو کہ آزاتی، وتواجہی ءُ ہندی وتواجہی دست ماں دست بہ بی، گیشتر نازرک بی۔ اے جیڑہ ءِ گیشی گیوار ہند ءِ لبزانتانی شور ءُ سلاہاں گوں سرجم بیت کنت ءُ آپسری ءَ سر بیت کنت۔ کتاب ءِ بابت ءَ گڈی ءُ سرجمیں خیال ءَ گیشیں پگر ءُ بیچار پکار انت کہ منی وڑیں نازانتکارے ءِ واک و وسا چہ در انت۔ بلکیں دیمترا دگہ براتے ہلت بکن۔ اللہ ءِ میارے، بلوچی سبز و بلوچستان میزران بات۔